Like، follow، share شباب، وتعالوا الاصفر مثبته، لازم تجون الاصفر مثبته لازم. الله الله ابو محمدي. الهلال يتفق رسميا مع سلمان الفرج على عدم اكمال فترته مع نادي الهلال. الكابيتانو سلمان الفرج يخرج رسميا من النادي الازرق اللي كان له بيت من الفئات السنية الى ان صار تقريبا 34 سنه. سلمان الفرج اللي انا مستغرب منه، مع انه مالي دخل في الهلال، ولكن في لعيبة يعني غير سلمان الفرج. سلمان الفرج يستحق انه يجلس عادي، لكن في لعيبة اقل منه بكثير للحين جالسين، واعتقد ممكن يعني سوء تفاهم من الادارة وسوء تفاهم من جهة اللاعب، لان سلمان الفرج يقول لك انا ابغى العب، انا ما اصير دكه ولا تنزلني اخر دقائق تضيع فيني وقت، انا العب اساسي. يقال ان نادي القادسية او نادي نيوم مهتمين في خدمات اللاعب، منهم ممكن يقدمون عروض. اعتقد القادسية اقرب الى اللاعب. ممكن نشوف ثنائية نواف العابد وسلمان فرج يعني تجتمع من جديد. قرار غريب صراحة، ما ادري. سلمان فرج.